Bonsoir tout le monde, chers étudiants, chères étudiantes. اليوم جبتكم la série TD numéro 1 de ça concerne le premier chapitre de la statistique de les فهمتولكم هما les indices. غاينا les indices élémentaires ou les indices synthétiques. Donc هنا قلت لكم هذا الشابيتر il est très facile mais il suffit donc de pratiquer ديروا certains exercices كان هكذا كيما هادو اللي ندير لكم عندنا هنايا في هاد لا سيري 6 exercices تسموا لو كان تفهموهم وتعاودوهم باردون وحدكم جوغ راح يجيكم فاسيلمون الموديول هذا وتقدروا تخرجوه بون بون نوت. Donc نبداو pour le premier exercice. قال لك le tableau suivant indique les prix unitaires d'un produit au cours de la période 2010-2013. عندنا l'année 2010 هايديك 2011 2012 2013 نبداوهم لنا les prix en dinars نبداو لنا 120 130 125 135. Pour la première question, calculer les indices élémentaires des prix pour l'année T en basant l'année T-1. Donc, عطاونا هنا قال لك بلي comme quoi l'année de base c'est l'année T-1, donc c'est l'année 0 هذيك اللي فهمتلكم. Interpréter les résultats. Les indices هنا donc نحسبوا l'indice de prix. واش قلنا القانون تاع l'indice de prix est égal à quoi? Est égal le prix T sur le prix T-1. Donc هايديك ولا قدرنا نرمزولو بزيرو. C'est la même chose, donc ماشي حاجة. نبداو بلانديس دو بري تاع لا بروميير اني توجور باسكو هنا ماشي معناتها كي قالوا لكم حسبوا لي زانديس راح تحسبوا واحد لانديس نو اني الاني تحسبوا كاع لي زانديس اللي كاينين سا ديبون شحال تاع لي زاني اللي نبداو لكم في هذاك لي زيكزارس. دونك نحسبوا حنايا لانديس 2010 2011 2012 2013 على حسب واش نبداو لكم هما. نبداو بلو بروميير انديس 2011 donc est égal le prix de 2011 sur le prix de 2010 هايديك. Donc, on dit 130 sur 120. Il y a 1,083 ou bien en pourcentage 108,3. Le deuxième indice, indice 2012 sur 2011, le prix de 2012 sur le prix de 2011. 125 sur 130, 0,961 ou bien 87,1. Le troisième indice, la même chose, normal, est égal à quoi? Donc l'indice 2012 sur 2013, donc le prix de 2013 sur le prix de 2012, donc c'est 135 sur 125, 1,08 ou bien 108%. L'interprétation, on a deux interprétations, ça dépend de la prof واش غتستخدم لكم. وثاني جوغ كل واحد واش يشوفها. انا تعجبني هاد لا دوزيام باسكو سهله كراف وتمدنا اون انتربريتاسيون كلا باسكو هنا بيسك انا نهضروا على لي زانديس دونك انا نهضروا على لا فارياسيون بيسك هنا انا نهضروا على البري دونك لا فارياسيون دو بري كيما واش صرالو البري هذا كيما تغير. دونك عندنا لا بروميير انتربريتاسيون اللي تقدروا تقولوا بلي le prix du produit a été multiplié par 1,083 de 2010 à 2011 تستخدموا هذاك le premier indice par 0,961 de 2011 à 2012 et par 1,08 de 2012 à 2013. Ou bien, comme هذيك l'interprétation en termes de taux d'évolution اللي هضرت لكم عليها. Donc, عندنا le premier واش نديرو toujours تديروا هذاك l'indice اللي لقيتوه moins 1 fois 100. On va dire que le positif c'est une augmentation et le négatif c'est une baisse. Donc واش راح نديرو هنا عندنا le premier indice 1,083 moins 1 fois 100 خرجنا 8,3. Donc le prix a augmenté de 8,3 entre 2010 et 2011. Après عندنا le deuxième لقينا 0,961 نديرو moins 1 fois 100. Donc كيما قلت لكم fois 100 نلقاو moins 3,9 donc c'est une baisse puisque c'est négatif c'est une baisse. Le prix a baissé de 3,9% entre 2010 et 2012. Le dernier indice c'est la même chose لقينا 1,08 نديرو moins 1 fois 100 لقينا 8% donc le prix a augmenté de 8% entre 2012 et 2013. قلت لكم انا تعجبني هذه ولي بروف يديروا هاد لا ميثود l'interprétation هذه مي نتوما الا عجبتكم هذه وجاتكم فاسيل هذه تقدروا تديروا هذه نورمال سي با فو. Après, pour la deuxième question, on va calculer l'indice des prix sur l'ensemble de la période 2010-2013. هنا كيقولوا لكم هكذا ما تروحش تابليكي لي هاد لي دو كان. Non, c'est fou. عندنا la propriété ou bien le principe de circularité اللي فهمتو لكم باسكو هذوك لي برينسيپ ماشي كان هكذا اللي نديروهم دونك باش نستخدموهم هنا في الحساب. هنايا دونك قالوا لكم 2010 2013 دونك الا تابليكيو هذاك لو برينسيپ دو سيركولاريتي اللي هو واش قال لك هذيك واش عندنا لو برينسيپ هذاك toujours donc هنا puisque قالوا لنا 2013 2010 pardon donc نبداو من 2013 toujours هنا 2013 2012
2012 2011 توجور هذا اللي هنا يطلع لهنايا 2011 2010 حتى كي 2010 اللي راهو هنايا كي تلحقوا لهذاك اللي راهو هنايا تحبسوا. هذا هو لا بروبريتي دو لا سيركولاريتي فهمتها لكم ديجا. دونك هذوك لي زانديس كنا حسبناهم ديجا il suffit juste نديرو لهم لا مولتيبليكاسيون. خرج لنا لانديس دو 2013 à 2010 لقينا 1,124 كيما قلت لكم لا ميثود c'est la même chose هذا moins 1 fois 100 donc c'est une augmentation de 12,4% entre 2010 et 2013. هذا واش عندنا pour la deuxième question. هذوك حسبناهم هنا نابليكيو كان le principe de la circularité فهمتو لكم كي نبدو لكم لاني طويله الا قت ملتيبليو كاع هذوك لي زانديس اللي كاينين تمايا ça dépend les indices اللي ندوهم لكم في l'exercice واش من لي زاني. Après pour la troisième question قال لك sur la période de 2005-2013 les prix ont été multipliés par 2. Donc déjà on me donne l'indice هذا 2013-2005. قال لك calculer l'indice de prix de la période 2005-2010 en déduire l'indice des prix et 2005-2010. Donc حنا واش راح نديرو هنا دو بريفيرونس كي ندوكم هذا التيب دو كيستيون ترسموا ان بوتي شيما هكذا كاع هكذا باش تفهموا واش عندنا. هاي اللي عندنا 2005-2013 هما واش يديروا لنا في ليكزارسيس عطاونا لانديس 2013-2005. دونك هذا عندنا 2013-2005 est égal à 2. Après حنا ثاني واش حسبنا في لا دوزيام كيستيون 2010-2013 راهو عندنا. دونك حنا نحوسوا على هذا 2010-2005 هاولي قالوا نحسبوا 2010-2005. دونك هذا ما عندناش مي هذا عندنا لقينا حسبنا هنايا هاولي لا دوزيام كيستيون لقينا 1,124. دونك حنا واش راح نديرو حنا هنايا كيف نابليكيو لو برينسيپ دو سيركولاريتي. دونك واش راح نديرو l'indice de prix 2013-2005 toujours ندو هذاك تاع كاع لا بيريود ميم سي هو عندنا حنا باش نجبدو هذاك اللي خصنا. دونك واش راح نديرو كوم دابيتود 2013 ل 2010 باسكو هنا تقدروا هذا البرينسيپ دو سيركولاريتي ماشي جو رقم اني لاني نو ça dépend les données تاع l'exercice اللي مداو لكم بيسك حنا عندنا غير هاد لي دوني اوبليجي تستخدموا ça dépend les données اللي مداو لكم تستخدموا l'essentiel t'appliquer de manière juste. Après واش عندنا 2013-2010 après قلت لكم toujours هذا يولي لهنا 2010-2005. après حنايا هاد l'indice de prix 2010-2005 لا نحوسو هذا هو هذا اللي ما عندناش هاد لي دو عندنا دونك est égal à quoi هذا sur هذا وهادو عندنا donc 2 sur 1,124 pardon عندنا 1,7793. Donc le prix du produit a augmenté de 77,93 على comme d'habitude كيما درنا هذاك l'indice moins 1 fois 100. قال لك on déduire l'indice 2005-2010 هذه ثاني هضرت لكم عليها في les propriétés تاع les indices. واش قلنا l'indice هذا كي مدوه لنا هذا عندنا هذا حنايا 2010-2005 دونك 1 sur هذاك هاوليك هذاك لو برينسيپ اللي فهمتو لكم ديجا باردون هاوليك l'indice 0t est égal 1 sur it0 ou l'inverse est juste. Donc إذا كان عندكم t0 est égal 1 sur 0t هايديك دونك حنا نحوسو على i 2005-2010 est égal à quoi est égal 1 sur l'indice تاع 2010-2005 donc 1 sur 1,7793 يمدلنا 0,562 puisqu'أنا ما demandاوناش l'interprétation c'est pas obligé إلا حبيتو ديروها c'est pas fou. Après, nous avons le deuxième exercice. Dans un magasin spécialisé, on a connu les deux situations suivantes. Pour la première question, pendant une saison, les ventes d'un produit ont cru, donc sont augmentées de 6%, alors que la quantité vendue a diminué de 4%. Les ventes المبيعات زادوا ب 6% وهنايا نقصوا ب 4%. Quelle est la variation du prix du produit كي يقولك la variation du prix c'est pas obligé يقولك حسب les indices parce que c'est la même chose. l'indice غادي يحسبوا la variation قيسوا شحال التغير في هذاك اسمه les ventes les prix ou là quoi que ce soit l'essentiel la variation. donc حنا واش عندنا قالك le vente زادوا ب 6% donc c'est 0,06. l'indice de valeur est égal à quoi parce que là تحسبوه donc c'est 1,06. Après, que la quantité vendue a diminué de 4%. Donc, moins 0,04. L'indice de quantité est égal à quoi 0,96. هنا واش قالك calculer la variation du prix. Parce que هنا عطيت لكم هذوك القوانين قلت لكم ماشي كان هكذا لا يمدوهم هذوك لي بروبريتي تابليكيوهم كاع واش كاين في الكور تابليكيوه. عندنا هذاك l'indice de valeur est égal l'indice de prix
fois l'indice de quantité. قلت لكم كيما chiffre d'affaires هاد الفالور ولا les ventes. Les ventes est égal à quoi? Le prix fois la quantité. Donc واش راح نديرو؟ حنا هنايا l'indice de valeur عطاوهولنا. L'indice de prix حنا رانا نحوسو عليه. L'indice de quantité عندنا. Donc l'indice de prix est égal à quoi? L'indice de vente ou la bien valeur كيف sur l'indice de quantité. Donc كي قلنا l'indice de prix مدنا genre est égal parce que نقدروا نجبدوه normal. Donc indice prix est égal l'indice valeur sur l'indice quantité. Après نعوضوا هنا حسبناهم l'indice de valeur ولا des ventes كيف. Donc شحال مدنا هنا مدنا 1,06 sur 0,96 اللي لقينا 1,1041. Donc le prix a augmenté de 10,41. قلت لكم كيما نحسبوه l'indice moins 1 fois 100 يخرج لكم le pourcentage. هذا واش عندنا pour la première question. Pour la deuxième question, pendant une autre saison, la quantité vendue d'un produit a diminué de 6%. Donc, on a la quantité de 6%. Alors que le prix du produit a augmenté de 11%. Le prix est de 11%. Quelle est la variation des ventes du produit? Qui me donne les pourcentages? زيدوا لهم كان 1 حولوهم قسموهم على 100 سيكلا زيدوا لهم 1 يخرج لكم هذاك لاندي سي ايغال ا كوا بغيت تعوضوا فاسيلمون. واش قلنا حنا؟ قلنا هنايا بلي لا كونتيتي نقصت ب 6%. دونك 0,06 نديرو 1 موان باسكو نقصت وكنديرو لنا زادت بلوس خرجنا دونك 0,94. Le prix a diminué a augmenté de 11%. Donc 0,11 1 plus 0,11 مدنا 1. قال لك احسب la variation des ventes. واش قلنا حنا l'indice de vente est égal à quoi? L'indice de prix fois l'indice de quantité. Donc نعوضو 1,11 fois 0,94 مدنا l'indice de valeur هذاك ولا bien des ventes parce que c'est la même chose مدنا 1,0434. Donc une augmentation de 4,34. هذا واش عندنا. شتو شحال ساهلين هاد لي كيسيون. دونك قلت لكم juste appliquer. Après le troisième exercice واش قال لك؟ قال لك calculer l'indice de pouvoir d'achat pour un individu dans les situations suivantes. Si les salaires augmentent de 10%, si les prix diminuent de 34%, si le salaire croît de 10% tandis que les prix augmentent de 15%. Le pouvoir d'achat, c'est quoi déjà? C'est la quantité qu'on peut acheter avec une somme donnée. Donc, il y a la quantité اللي نقدروا نشروها بالدراهم اللي عندنا. Donc, واش قلنا؟ هنايا عندنا قال لك سي لي سالار اوغمونت دو 10%. واش معناتها البوفوار داشا؟ قلت لكم هي لا كونتيتي اللي نقدروا نشروها بالدراهم اللي عندنا. دونك سي سالير هذاك. دونك هنايا لانديس دو سالير ايت ايغال لانديس دو بوفوار داشا. علاه البوفوار داشا هو الدراهم شحال بهذوك الدراهم شحال من كونتيتي تقدر تشري. دونك هذوك هما. دونك واش راح نديرو؟ لانديس دو سالير ايت ايغال لانديس دو بوفوار داشا. دونك واش قلنا حنايا هنايا؟ قلنا لي سالير augmente de 10%. Donc, واش راح نديرو؟ عندك 10%, donc l'indice de salaire 1,10. Parce que واش راح نديرو 0,1, 1 plus 0,1 مدنا 1,10. Donc, le pouvoir d'achat augmente de 10%. C'est la même chose, parce que le salaire مع les pouvoirs d'achat, c'est la même chose. Après, قال لك si les prix diminuent de 34%. Donc, il a نحسبو l'indice de prix. L'indice de prix, واش عندنا هنا moins 0,34 c'est là parce que c'est une diminution. نديرو 1 moins 0,34 خرجنا l'indice de prix 0,61. Après واش راح نديرو؟ l'indice de pouvoir d'achat هذا القانون عندنا. جو ما كاش هذا من تحفظوهم هذوك لي بروبريتي هذوك القوانين اللي مديتهم لكم كاع في الكور هذوك الا تحفظوهم باش تقدروا تابليكيو وباش تحلوا هاد لي زيكزارس. اذا ما حفظتوهمش ما تقدروش تابليكيو. هاي ليك واش عندنا l'indice de pouvoir d'achat هذا قانون شغل ما يتبدلش est égal 1 sur l'indice de prix. Donc puisque مدونا l'indice de prix est égal à quoi 1 sur 0,61 خرجنا 1,5151. Donc le pouvoir d'achat a augmenté de 51,51%. هذه pour la troisième هنا sous question. قال لك si le salaire croît de 10% tandis que les prix augmente de 15%. Donc, واش عندنا؟ Les salaires زادوا ب 10%. Donc, 0,1 خرجنا 1,10. Le prix a augmenté de 15%, donc c'est 1,15. L'indice de pouvoir d'achat est égal à quoi? L'indice de pouvoir d'achat هنايا est égal à l'indice de salaire sur l'indice de prix. Après واش عندنا؟ باسكو علاه هنايا عندنا لي بري ولو كان ما عطاوناش لي بري قالوا لنا برك لي سالير اللي زادوا
تقدر تقول مي هنا لو بري ذاتو دونك إلا تحسب لو بوفوار داشا تاعك شحال وباش تحسب البوفوار داشا سيك لا هذاك الصالير تقسمو على لو بري باسكو لو كان لو بري ما زادش قاعد ستابل لو بوفوار داشا ايت ايغال للصالير باسكو ديجا كان عندنا شحال جوغ لا ميم كونتيتي اللي تقدر تشري باسكو البري ما تبدلش مي كي البري زاد اوبليجي تقسمو على لو بري باسكو هذاك لو بري زاد ماهوش كيما بكري سي بور سا لانديس دو بوفوار داشا هنايا est égal l'indice de salaire sur l'indice de prix. Donc, maintenant, 0,9565. Donc, le pouvoir d'achat, c'est une baisse, c'est clair, parce que c'est inférieur à 1. C'est clair, 3 non négatif. Donc, le pouvoir d'achat a baissé de 4,34. C'est pour ça que même si le salaire est Z, mais le pouvoir d'achat est là parce que le prix, même Z, ou Z, le salaire. Après, dans le quatrième exercice, un salarié gagnait 10 300 dinars en 1996, 12 500 en 2000, 17 000 en 2004 et 19 000 en 2007. En vous donne les indices des prix suivants, on a certains indices, ça indique 2096 1,1, 2004 2000 1,26 pardon, 2007 2004 1,50. هذو ما نديرهملكمش كان هكذا سي كلا راح نستخدموهم. قال لك exprimer les différents salaires en dinars constants de 2007. Puisque هنا قال لك إلا تكسبريميهم en 2007 en dinars constants هذاك. واش معناتها واش راح نديرو؟ هذوك les premiers هذوك 10300 هذو par exemple راهم في 96. دونك إلا تملتيبليوهم كاع مع لي زانديس تاع لي زاني لي جايين. سي كلار على حسب لي دوني. دونك عندنا لو سالير دو 96 إلا نملتيبليوه في لانديس 2007 96 علاه باسكو باش يولي 2007 باسكو لانديس سي كوا سي لا فارياسيون هادي دونك هذاك السالير en 1985 نضربوه في لا فارياسيون اللي صارت حتى كي 2007 حنا هذا لانديس 2007 96 ما عندناش دونك واش راح نابليكيو لانديس دو سيركولاريتي دونك واش راح نديرو نضربو صالير فوا لانديس 2007 2004 après هاد 2004 2000 2096 le principe de circularité هذا قلت لكم تابليكيوه بزاف après هاد لي زانديس مداوهم لنا دونك نديرو 10300 fois 1,10 fois 1,26 fois 1,50 خرج لنا 21413,7 دينار هذا هو لو بري جوغ هذاك السالير شحال راهو في 2007 après par rapport les autres c'est la même chose هنايا le salaire en 2000 ديك دونك إلا 2007 ل 2000 الشونجمون هذاك اللي نحسبوه دونك نضربو salaire en 2000 في l'indice de prix 2007 2004 2004 2000 هنا ماشي كيف باسكو علاه ماناش في 96 دونك ما نلحقوش هنا 96 نحبسو كان في 2000 هايليك après خرجنا شحال لا فالور تاعو pour la troisième c'est la même chose هذا السالير كان en 2004 دونك واش راح نديرو السالير en 2004 نضربوه في لانديس 2007 2004 هنايا جو نضربوه في واحد لانديس كان باسكو علاه كان عندنا في 2004 دونك راح نضربوه في لا فارياسيون هذيك اللي صارت من 2004 ل 2007 وحنا نحسبو عندنا لانديس هذا دونك نضربوه كان ديريكتومون ابري هذوك لي زوتر كيف هذاك 19000 en 2007 دونك ما كاش واش راح يتبدل après واش عندنا قال لك la deuxième question déterminer les évolutions réelles de ces salaires durant les périodes suivantes 1996 2000 2000 2004 2004 2007 1996 2007 donc واش قال لك هنا la période 2096 هنايا السالير باسكو هنا واش راهم يهضروا en termes de pouvoir d'achat genre ماهمش كي يقولوا لكم على les évolutions réelles ولا les variations réelles c'est en termes de pouvoir d'achat donc واش راح ندير هنا واش قال لك هو قال لك les évolutions réelles des salaires donc واش راح ندير c'est des indices normal l'indice de salaire donc l'indice de salaire 2000 96 شحال يمد لنا مي قال لك réel donc هنا واش راح نهضروا ما حاش ندو هذوك الاخرين ندو هذوك تاع 2007 باسكو هذوك لي زيفوليسيون ريال اللي صراو في 2007 دونك تدو هذوك لي سالير اللي لقينا باسكو لو كان تدو هذو اللي هنايا عطاوهم لنا جو تقدروا تحسبوهم نورمال عطاوهم لنا هاهم ليك مي هما قال لك لي زانديس باردون لي زيفوليسيون ريال دونك الا تستخدموا هذوك اللي رجعناهم en 2007 après le salaire en 2000 شحال لقيناه
ابخي نحسبوا على هذاك تاع هايديك 2004 2000 عندنا هادو حسبناهم ديجا. هايديك داك تاع 2004 لقينا 25500 وهذاك الاخر لقينا 23625. لقينا l'indice هايديك 1,0793 donc le salaire réel a augmenté de 7,93. Après pour la deuxième هذيك كيف قلت لكم نحسبوا نشدو كان هذوك لي salaires réels. salaire en 2007 عندنا و salaire en 2004 عندنا حسبناهم ديجا لقينا 0,745. مي واش قلت لكم ما تشدوش هذوك لي صالير اللي نبداو لكم هنايا باسكو هادو ماشي دي صالير غيال. هنا رجعناهم حنا ل 2007 من هنايا لا لو كانوا في لاني تاعهم. دونك قلت لكم كي يقول لكم صالير غيال باسكو لو كان تشدو هادو تلقاو لا ميم شوز مع هادو مي لا تشدو هادوك لي صالير غيال. ابخي عندنا هنا لا بيريود 1996 ل 2007 تحسبوا صالير 2007 الصالير 96 هايديك 19000 وهنا 21413,7 لقينا 0,8872 دونك سي اون باس entre 96 et 2007. هذا واش عندنا هنايا. لا بروشين فوا ان شاء الله نكمل لكم لي زوتر اكزرسيس. نتمنى يكون فهمتوا شويه هاد لي زيكزارسيس تاع اليوم. درت لكم 4 اكزرسيس ساهلين ان توكا. نتمنى يكون فهمتوهم. على بروشين فيديو ان شاء الله.